علیکم دوستا، خوبین؟ بخیرین؟ جان جم جوره؟ امید نم خوب جور تیار باشین در هر جای که هستین. دوستا، امروز کد یک نو ویلاگ در خدمت شما حاضر هستم. ما کد عصمت بای باز امروز موری، امشو شو است، زان رو گذاشت. امشو موری یک جای دور، زمین تا آخر کد مو باشین، شما را نشان میدی امشو نو ویلاگ را. ما کد عصمت بای. عصمت بای، چی احوال؟ سلام علیکم. جان جور بخیر. فرندز، منده نشین، جورین؟ بخیرین؟ جان شم جوره؟ خیر خیریتین. یک رفیق دیگر هم بوگی نه؟ آن، رفیق دیگر از پشت رایی استه، موری بال نیم بابوره. شما را نشان میدی، تا آخر کد مو باشین. السلام علیکم. اینی است فقط دختر 14 ساله ولی شرم خورده. تر دانم از خدا. اینی است جاسم. اینی است بچه خوار شی شوخی. چی قصه یه جاسم؟ یعنی نظر آمده دیگه. نظر کجا آمده؟ از بال. از بال؟ خدا قبول کنه. امیر کم است بخیر. سلام نمیزنی. دوستا، اینی پرچون است، پرچون حاجی رضا. فعلا جاسم ده دکان شده، جاسم بچه شیه. هر رنگ سامان پرچون ده کار شما است، اینجی ملاو موشه. او دوستا، مو تازه رسیده دیگه سر میدانی. یار استه معلوم نیه عصمت بای مور ده کجا بوره امشو. هیچ کنفرم است که مور از کویټه برو برو نه. این بسیار چپکار آدم است. چک چک ورسل تو خنده خنده مونه. یک میمان دیگه پس خوش شده نوربند. کامران برار، چی احوالی؟ جور بخیر. جان تو جوره؟ ټیک ټاک. ما جو پیسې خوار بایرو، این گاڑی مزه نمیده. او عصمت بای، گاڑی مزه نمیده. شونه خیلی چی شونه؟ اغوا، اغوا، اغوا شونه. غریبانی شمویه. غریبانی چیه؟ غریبانی شمویه. او ٹھیک است، صحیح. این خو مردم میجلانه که نان شاو هم نداره نه. آفرین. او دوستا، اینال مو تازه رسیده پیشی چک پوسٹ، موسی چک پوسٹ. دیگه بخیر رایی استه، سون طرفی نام چی بود لالا؟ سلطان. نام شی سلطان رستورانت. امشو موری اونجی نان خوردو. ورسی لکه چطور نان میده. شما تا آخر کد مو باشین. شما ره موگی چیز رنگ استه. بازار ټایم رفتنی بودین، بورین، خوب جای استه. مو فرست ټایم رایی استه، جایش خوب جای استه، نان شی خبر نداره که چیز رنگ استه. ای ویلاگ ره ازی خاطر د آزرگی گپ موگم، چون یک چند دوستا گفته بود که نکست ویلاگ که تیار کدی د آزرگی گپ بوگی. دیگه از خاطر امزو دوستا ای ویلاگ از ما د آزرگی استه. ما از تمام شما ریکوست نم که انشاءالله ای ویلاگ از ما خوش مو بایه. تا آخر کد مو باشین. کویټه شاو ټایم دوستا، کد غزل جمعه لالا. ای غزل ازی بسیار زیاد مشهور هم شده. خو دوستا، دیگه مو تازه رسیده بله ایرپورټ روډ. دیگه دیش بخیر رایی استه تا د سلطان. پس مو ششته کامران بابو، ای بغل استه عصمت بای، فرند استم خود ما. امشو استه برنامه سه نفر. از مو میشه کم برنامه یه، زیاد برنامه نیسته، یک دو سه نفر. تو غنی دیگه برنامه شاید مزید دیگه دوستا هم زیاد شونه. ویلکم مونی نه؟ بالکل، موست ویلکم یار. مو یار باش انسان هستیم، مو تمام ویلکم مونی، مو د خدمت تمام حاضر هستیم. دوستان تا آخر کد مو باشین، به شما نشان میدیم. سلطان بخیر رسیدیم. سلطان هم شما نشان میدیم چی رنگ جای استه، نان چطور استه. کد مو تا آخر باشین. دوستا، دیگه میته رایی استه درو. بس عصمت بای میته خوب گانا میله. کونه کونه روزا ره هم تازه مونه درو. اولډ از ګولډ مونږ موگه. گانا بسیار خوب گانا یه. خوشم بسیار بخیال ما عاشق عاشق باشه. عصمت بای؟ نه نه، عاشق نیم. بالکل ما ایته فریش پسند. خو کنفرم؟ بالکل. گانا باید ما سه نمیت بر ټکرا معلوم میشه. نه نه، ما یې خالی رفیقار اونا کونه عاشق نه، اونا کونه یاد دی چې ما یې. خو صحیح. کامران چی موگی؟ کامران شاید عاشق باشه. نه نه. کم معلوم میده میته. نه بابا. امی گانا ره که اشته تور مزه مونه؟ خوبه. نو تو وقتو؟ ما مر درو موگم نه. پس پوشیشته کس نیه. لیکن بسیار مزه میده. اون هم چی باشه، اولډ از ګولډ. مطلب مزه میده دیگه. گاهی بعض نفر هست نو گانا هم خوش داره، بازی گانا هم خوبه، گاهی انسان گوش کنه، کونه یادا تازه موشته دیگه. هر رنگ گانا است مزه میده. منی راه سفر خو دیگه ای گانا بسیار مزه میده. خو دوستا، این مو رسیدی سلطان، سلطان رستورانت ان کویټه. کویټه چه بد یخه دوستا، بسیار بد یخه. پارکینگ شی هم بسیار رش استه. عصمت بھائی درو گاڑی پارکینگ نه، کامران هم کت دوسته. ټایټ هوا میچله، بسیار یخه. کویټه شاو ټایم یخ شده بسیار زیاد دیگه. اینالی مو رسیدی سلطان رستورانت، زمین ته درون مو سیل نی چطور است ماحول شی، چطور جای جور کده، تعریفای شی کلو شنیدی، ور سیل کنی چطور است، چطور نان میده. تو شمو ره موگی تا آخر کت مو باشی. خو دوستا، کامران بابو، عصمت بھائی دیگه، اینی است سلطان رستورانت. بسیار خوبصورت جای جور کده، لوری شیخ بسیار درون چطور است. السلام علیکم جی، خیریت، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ خیر خیریت سے۔ بسیار زیاد رش است دوستا، شما سیل می‌تونین، بسیار بد رش است. اوهو، چه خوب جای شنده بچه شمو ره. کامران بابو، عصمت بھائی، تو چه خوب جای شیشته، مهمان خصوصی هر دو جور شده. بسیار خوبصورت ویو داره. خو دوستا، فاینلی مو رسیدی منی سلطان رستورانت دیگه. میتر بسیار زیاد رش است، شمو سیل کدین دیگه. مو حال ویټ کدی که بری از مو ټیبل خالی شنه تا باز مو آرڈر بیدی، نان مان بخوری. عصمت بھائی، کجا مصروفی؟ عصمت بھائی کت کامران درو اسٹک کده رهیه. مو هم د ای مرض مبتلا، یک یوټیوبر نی، اسټیک چی بلام، سنیپر خو استی. هر دوی درو سنیپ منه دوستان. این هر دو درو اسټیک میده. بسیار زیاد هر دوی شی ماشاءالله گل بچایه و شغلی بچایه هر دوی شی. هر دوی شی کدام تعریف محتاج نداره. ماشاءالله بسیار نایس انسان ہے، بسیار نایس. او دوستا، فاینلی مو ره جای ملاو شده. شمو سیل می‌کنین چقدر رش استه. مو شی آرڈر وغیره بیدی، توخ نی تا چقدر نان مومایه، چیز داره چیز نداره. از تا آخر کت مو باشین، ملاو مشتیم. دوستا، فاینلی نان مو رسیدک. بسیار دیر انتظار کدی، بسیار دیر بعد نان مو رسیده. یعنی نان مخوری، شمو ره موگی چی رنگ استه نان مو. ما شمو ره نشان میدم که بیتا کت مو باشین. نان مو است دوستا. ډش استه. ترکی نان استه. خو دوستا، نان خوردیم و حالی ټیمی بیل است، لیکن توخ چی خوب ډبی اورده بلدیزی. خاص بخاطر بنی ازی یگو آیفون گفت اورده بلدیز مو. توخ یعنی بیل سلطان. خو دوستا، مو نان خوردی، یال بخیر ریم شدن طرف خانه. یخ مزید زیاد شده. ولی بای پاس استادی، رش کش هم است بسیار زیاد، ټریفک هم بسیار تیز رهی گاڑیا. نان خوردی، سلطان بسیار خوب نان دره. چکر دیگه یگو دفعه، جای فیملی هم دره، خوب جای است، خوب نان میده، ترکش نان است، بسیار زبردست مزه‌دار نان میده دوستا. شکریہ، شکریہ میرے پیا، جتنے سوئے خواب تھے، سب کو جگا دیا۔ شکریہ۔ خو دوستا، امروزنه ولاگ دیگه میشه ختم موشنه دیگه. امید کنم تمام شم جور تیار باشین، خوش خوشحال باشین در هر جای هستین. دیگه چینل سبسکرایب کنین، تمامی شم لایک کن، کامنتس کن، بیل آیکن دباو کن. دوستا خیال خو بیلین، کلو کلو خیال خو بیلین، انجوای کن زندگی را. خدا حافظ.